السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا محمد موسیٰ بھواݨا۔ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل کوٹ مٹھن ولاگ۔ اڄ دا ولاگ شروع کریندے پئے۔ اڄ دا ولاگ بڑا مزیدار بݨݨ والا ہے۔ تے ویور، اے میری گاݙی ہے، 2018 ماڈل، جیڑھی کہ پٹرول چلدی ہے۔ تے میری یوٹیوب کنوں جیڑھا نا تنخواہ آوݨ والی ہے، تے تساں تعاون کرو، میرے چینل سبسکرائب کرو۔ انشاءاللہ جے میکوں یوٹیوب کنوں پیسے ملسن، ولا میں گاݙی گھنساں جیڑھی بیٹری چلدی ہے بغیر پٹرول دے۔ تے تہاݙا تعاون رہیا تے انشاءاللہ ولا خرچے کنوں بچ ویسوں۔ تے ولاگ بݨاوݨ واسطے ونڄݨا پوندے علاقے وچ، 300-400 پٹرول سڑ ویندے، غریب بندے ہوں، گزارا تھیندا ہے کنا۔ تے ہوں جیلے گاݙی گھنم سو الیکٹرانک، جیڑھی کہ بیٹری چلدی ہے، ولا پٹرول دا خرچہ بچ ویسے۔ پر غریب بندے ہوں، گزارا کیتے تو اساں نال تعاون کرو ساݙے نال، اساݙی گاݙی دی حالت ہے۔ تے ٹھیک ہے، انشاءاللہ ملدے ہیں ولا۔ ولاگ بݨاوݨ دے پیوں۔ میرا پتر ہے رانجھا، ہتھ لا چا رانجھا۔ اے میرا پتر ہے محمد یونس، یونس ہتھ لا چا۔ ایں کر چا، ہاں۔ کتھے ہیں؟ ٹردے ونڄو پچھوں۔ ہتھ لا چا، ہتھ لا چا۔ ہاں۔ اے ٻیریں دے باغ ہے، ماشاءاللہ، ݙیکھ کتنا وݙا باغ ہے۔ تے ڳالھ ہے، ساݙا دیہاتی علاقہ ہے۔ اساں کوں ویڈیو بݨاوݨ والے بندے ݙیکھ تے نا پریشان تھی ویندے ہن، یار خیر ہے، کیوں ویڈیو بݨاوݨ والے، کیا مسئلہ ہے انہاں دا؟ عجیب جیہا محسوس کریندن، ولا عجیب طریقے نال ݙیہدن۔ تے کجھ بندے تے رکیندے ہن، یار ساݙی مال دی ویڈیو نہ بݨاؤ۔ اے جوان گݙا تے جیڑھا نا پہنچ ویندا ہئی۔ اے ویور مال ہوندا پیا چرݨ۔ ݙیہدے پئے سارا مال جیڑھا نا گاؤں دا علاقہ ہے، دیہات دے علاقے مال چرݨ ہوندا پئے۔ ݙیہدے پئے ویور، اے مال ݙیکھ گھنو۔ اچھا، تے پرے پرے ساکوں آوݨا پوندے ویڈیو بݨاوݨ واسطے۔ آوݨا پوندے ویڈیو بݨاوݨ واسطے۔ کیا مارن میں؟ لڳیا نا چوݨیاں کجھ؟ کیا لڳیا؟ ثقلین؟ سݨا، کوئی شکار ماریا وے؟ لڳے شکار؟ ݙکھا گلولی۔ اے ہے شکاری تھی، محمود شکاری ہے، ویسے محمود موہاݨہ۔ او گلول ݙکھا۔ ثقلین، تین ہے گلولی؟ او، اے گلول بڑی ودن شکاری ہن۔ کہیں کوں لڳیا ہے پکھی کہیں کوں؟ ہک لڳے، او چا ڳئے۔ گلول لڳے، اُݙ ڳئے؟ ہک لڳی، ہیڑی لڳی۔ ہیڑی تے حرام ہوندی ہے یار۔ ہاں؟ ہیڑی لڳی ہے، ہیڑی ماری نے، پرندے دا شکار کیتے نے، تے چھوکرا گھر چا ڳئے۔ اچھا ویور، اساں ولاگ بݨاوݨا ہے، دیہات علاقہ ݙیکھ گھنو ماشاءاللہ۔ وی آئی پی ماحول ہے، دیہاتی نظارے۔ او جوان بغیر جتی دے ودے تھیا، بھائی تیرے پیر نہیں سڑدے؟ کیا ناں ہے تیرا؟ جناب، تیرے پیر نہیں سڑدے یار، بغیر جتی دے ودے ہیں۔ جتی پاتی کر، ہاں۔ ہائے ہائے یونس، تیرے پیر سڑ ڳئے یار۔ میرا پتر بھڄدا آندے، جتی گرم پئی ہے، پئی ہے، پئی کن سے کو۔ یار یونس، تیرے پیر سڑ ویسن، تو جل موٹر سائیکل تے ٻہہ یار۔ ہاں، اے ماشاءاللہ تھی ٻیریں دا باغ ہے، ٻیر آہدے پئے۔ سارے ٻیر آہدے پن، ٻیر آہدے پن۔ اے ساری نہر ہے، پہلے واہندی، ہݨ تاں پاݨی اچ کائنی آندا۔ ٹھیک ہے ویور، اڄ دی ویڈیو اتھے کردے پئے اینڈ۔ انشاءاللہ ولا اساݙے دعا کرو جو ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ساݙی ویڈیو کوں لائک تے کمنٹس کرو چا۔ تے انشاءاللہ تہاݙے تعاون رہیا ساݙے نال، تے اساں اللہ دے حکم نال ضرور موٹر سائیکل گھنسوں، جیڑھا الیکٹرانک موٹر سائیکل ہوندے، جیڑھا بیٹری چلدے۔ ٹھیک ہے رانجھا، ہتھ ہلا چا، اڄ دے ویڈیو دے اتھے اینڈ کردے پیوں۔ انشاءاللہ ولا کٹھے ویور۔